ما از مو که استه یک دو سه تا از ملا را که طلب نن، یکش هم همی استه. به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود خدمت تمام دوستان عزیز. امید که جور و سلامت و سر حال باشید. دوستان عزیز، امشب یک شیرینی خوری است، یکی از دوستا که در خانه گرفتن. دیگه خود دامادم مسافر است، حضور نداره دیگه. دیگه بازم از ویدیو رو که می‌گیرن تبریک میگیم برای خود جعفر جان و برای فامیل محترم شی. خداوند قدم شی نیک مبارک کنه انشالله. دیگه مو از مراسم های از شیرینی خوری کمی یک ریزه شیرینی خوری گرفتن که دیگه پورا قومی هم نیه، یک مقداری از قومی هسته. مو را همراهی کنین انشالله تا آخر از این برنامه شیرینی خوری. دیگه نان خوری تازه شروع شده، تقریبا 10 بجه شو هسته. دیگه مو مراسم هایی که هرچی که برگزار شد انشالله کد شمو شریک نیم. مو را همراهی کنین. اینا حیدر غلام که نان بره، سرآشپز. ولا چی کار نی؟ یعنی بولا جان، دیگه در خدمت هستیم. چیز پخته کردی؟ فقط قابلیه بر امشب. قابلیه؟ بریانی، ها بولا. بریانی، بریانی امشب. چیز گپ امشب بولا؟ ها؟ تاریکی هیچ معلوم نموشه که چیز جور کنم. شیرینی خوری؟ شیرینی خوری جعفر جان. آصف. خب. شب شیرینی خوریه. دختر از کی گرفته؟ دختر یاشین باشه عمره. آها. دختر یاشین بره جعفر جان گرفته. هاشم مامای را گیر کردیم، پدر داماد، عروس را ببخشین، که برایشون میگه وقت در وطن رواج بود که از ملا باز مجلس برگزار می‌شد که می‌گفتن که پدر عروس کوی می‌کرد، می‌گفت چیز گپ مراسم برایش برگزار شده، چیز، بعد توضیح می‌داد که مو دختر خو ده فلانی کس دادیم. حالا سلام علیکم ماما. علیک السلام، خوب است؟ بخیر. جان جور. این مراسم که امشب گرفتن چی گپ چی؟ ای شیرینی خوری دختر مه از دادیم ده بچه کاکای خود ده جعفر، ناصر کاکای خود، خدا ببخشه، ده بچه ازویه. امشب شب شیرینی خوری شی. خب، این هم خود داماد هم که مسافر است، فامیلش هم نیه دیگه، فقط هم اینا هستن و فامیلش فقط اینجا یک دخترش که داماد شی است، دیگه کس نیه اینجا. شیرینی خوری هم در خانه گرفته، نه؟ ها، در خانه گرفتیم. دیگه قومی هم که پوره نیه فکر کنم، نه؟ نه، این چرا که شیرینی خوری چیز دیگه، یک شیرینی خوریه، چیز نیه، پورا قومی نیه. ما برای شما تبریک میگیم، برای ما سلامت باشه، زنده باشه. تبریک میگیم. تشکر. چیزی که قومی چی در داخل است چی در خارج است، سلام ما برسه. جور باشه، خدا حافظ. این بوده هاشم مامایی که برای شما گفته که دوستا امشب مراسم از شیرینی خوریش است. این پشت سر از ما که میگردین نان خوری شروع است. عقیل جان، مانده نشی. جان جان، خیرات، بخیر. جان تو جور بخیر. کامرامین نمیشه دیگه؟ خب. یعنی کربلایی کامرامینه؟ یه اوریجینال کامرامینه. غلام مولی ازی بسیار گله. کربلایی. مامای من هم ده. مامایم گرمی که ماشاءالله خوب هم ده. سر مرکل. نوش جان ماما جان. این بچه مامای من که ده گلش شیشته. این بچه ریزش. یاسمین. سیک، سیک. نان مختی هستین؟ نوش. دیگه دوستا، یک ریزه شیرینی خوری گرفتن، در خانه گرفتن، هم در روی اولیه. بله. بله. این باشه کپتن علی. علی اکبر. عباس علی هم، عباس علی من نشی. خوبی جان، تو جور بخیر؟ این که نو آمده بخیر از ایران رسیده، اینجی به شیرینی خوری تشریف داره. عباس علی. مامای مندنش هم دست بری. خوبی جان، تو جور؟ دوستا، پیج عباس علی در اینستاگرام است، ها؟ عباس علی در اینستاگرام فالو کن. یکی از هوادارای از ما که هستن مامایه. عقیل بگیر فوتو. تشکر. این بچه ظاهر ماما است از نوقلا، شبیر حسین. آقا یاسین هم که خدمت می‌کنه. علی سینا بچه خادم ماما. دیگه عقیل هم که هسته بچه کټه خادم ماما هسته. دوستا بریانی هسته دیگه، بریانی. معمولا دیگه معمولا در مراسم از مو که هسته یک دو سه تا از ملا را که طلب نن، یکش هم همی هسته که نکاح از مو را میخواندد، همی حاجی آقا. دیگه ماشی ماما هم میره دعوت کرده. امید که دوستایی که در خارج هستن ویدیو رو میگردن یا خاطرش تازه شود، خوشی به از این. اینجا رسم است که نکاح را حضوری می‌خوانند، در جمع همزی مجلس می‌خوانند. دیگه بعضیا که است مجلس که ختم شد میگه برو در خانه بخوان، دیگه همون چیزایش را میجی دواماش مونن. یا زیادتر معمولا در حضوری در جمع مردم نکاح می‌خوانند. دیگه در افغانستان که ما بودیم، ملا را دعوت می‌کنن، فقط یک دعا می‌کرد و نکاح را دیگه بس ترغایی می‌خوانند. دیگه اینجا بس مردم خب بعضی شاید یک شوق نوق دارن یا کم کم چیز. یعنی 2 بجه شو است. یک چیز خسته نباشید. شما جور بخیر، بخیر. شما جور بخیر، بیا. کامرامین بخیر دی مراسم. نه، کامرامین خدمت خو مردانه کم. خب، یا عقیل جان، باشه کلان خادم ماما. هستی کامرامن کربلایی؟ نه، زای مامی. چرا خدمت نری، کامرامنی نبر، جعفر جان ویدیو میره. نه، کامرامن تو که استه کربلایی یا جعفر جان. خدمت نبره تو ویدیو میره، بس بره زرین. انشالله. جعفر. جعفر جان، تبریک باشه برای خوش دیگه، خوشی متاسفانه نیم. انشالله که در غیاب شما هستی دیگه. خدمت جای تو خالی، انشالله جای تو پور از ما دیگه خدمت نشیم. بیننده ما رو می‌بینه، فهمیدی؟ باش که چی رقم کربلایی رقص کنه و آتن کنه. پیش نفرای که میره دیگه، مثل آقا مرتضی نفرا می‌بینیم چه رقم رقص نه. باشه آقا مرتضی رو منی میدان تانیم. 100 درصد، 100 درصد. ما یک دانس 100 درصد. این هم بچه هاشم مامایه، بچه کٹش، برار داماد. یعنی مرتضی که میگن یک بچه پالش سادی هم داماد نادسین مامایه. 15 است. این کاکای اینجا که هم دیر رسیدن، نانخوری شروع شده. دوستای هم بود که مو از نانخوری گرفتیم برایشم دیگه. انشالله اگر کدام میله، کدام پروگرام دیگه هم بود، انشالله مو کده. سلام علیکم مصطفی جان، خوبی، خیریت؟ دیگه مو برایشم می‌گیریم. یک یاد خاطر شما تازه شود. یا هنوز که فعلا چیز خبر نیم. آقای نجفی از داماد خادم مامایزه. اگر دوستایی که از آمده نمی‌شناسیم، آقای نجفی. و اینجا نکاح جعفر جان فکر کنم که می‌خوانه. یکی اینجا می‌خوانه و یا تا خانه بشه معلوم نیست، شاید هم نخوانه همون تا. اونان دیگه این بود امروزه برنامه از مو دوستای عزیز. امید که خوش شما داشته. باز انشالله اگر هر مراسمی که چیزی که از چشم ما می‌گیریم، خوب دیگه مو کوشش می‌کنیم که ویدیوهای خوب و مورد علاقه دوستا تهیه کنیم. دوستا دیگه بازم اگر ویدیو از ما خوش شما آمد، از خاطرات شما اگر تازه شد، دوستا چینل یوتیوب هست از میره حتما انشالله که سابسکرایب و لایک حتما کن. تشکر از همکاری شما. دیگه خدا حافظ تا ویدیوی بعدی. امو مراسم نکاح را نوشته مونه و یکی دیگه بره دامادم که مسافر است، داماد زنگ زده که داماد گپ می‌زنه و حاجی آقا می‌خواد که داماد گپ بزنه که جعفر. سلام علیکم. حال شما خوبه؟ سلامت، خیریت؟ سلامت باشید. یعنی مکمل نام شما چیز کرده است؟ جعفر احمدی. اینجا حاجی آقا که جعفر گپ می‌زنه، چون در مسئله نکاح کس لازم است که داماد باید قبول کنه باید شرایط های نکاح. بس. اجازه داماد گرفته و نکاح خط نوشته میشه. برو، برو. بابا. یه دوستا دیگه رفته، یک چند نفری که مانده، یمی چیز خوانده شد دیگه، خط.